ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ئەدەبىيات ئۇنىۋېرسىتېتى فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈنتەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۆزىنى بەرپا قىلغۇچى دەپ قارايدىغان مىللىي خاراكتېردىكى تەشكىلاتلار ئۆزلىرىنىڭ سىياسىي ياكى ھەربىي كۈرەشلىرى بىر قەدەر مۇۋەپپەقىيەتلىك بولغان باسقۇچتا قۇرۇلۇش نىشانىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن پراگماتىك، يەنى ئەقلىي بولۇشنى ئالدىنقى ئورۇنغا قويىدۇ. ئىسلام خاراكتېرىگە قارىماي، بۇ ئافغانىستاندىكى ھەربىي ئىلگىرىلەشلەرنى داۋاملاشتۇرۇپ، ئۆزىنى دۆلەتنى قايتىدىن قۇرۇپ چىقىدىغان كۈچ دەپ قارايدىغان پەشتۇ ھۆكۈمرانلىقىدىكى تالىبانلار ئۈچۈنمۇ مۇشۇنداق. بۇ تەشكىلات ياكى تالىبان روسىيە، خىتاي، ھىندىستان، ئىران، گېرمانىيە ۋە ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى بىلەن بىۋاسىتە ياكى ۋاسىتىلىك ھالدا سۆھبەت ئېلىپ بارماقتا ۋە بۇ سۆھبەتلەردە تالىبان ئۇزۇن يىل ھىمايە قىلىپ كەلگەن ئىدىيەۋى قاراش ۋە پىرىنسىپلارنى بىر چەتكە قايرىۋاتىدۇ. خىتاي دائىرىلىرىگە ئافغانىستاندىكى مەبلەغلەرنى قوغداشقا ۋەدە بەرگەن تالىبان يىغىندىن تەخمىنەن 40 كۈندىن كېيىن خىتاينى زىيارەت قىلىپ، يەنى ئۇيغۇرلارنى تىلغا ئالماي تۇرۇپ، خىتاينىڭ بىخەتەرلىك تەھدىت سالىدىغان ھەر قانداق ھەرىكەتنىڭكى بازىسى بولمايدىغانلىقىنى كاپالەتلەندۈردى. بۇ كاپالەت، ئەلۋەتتە، ئۆزئارا بولدى. تالىباننىڭ ئۈمىدى خىتاينىڭ ئافغانىستانغا بەكمۇ ئارىلاشماسلىقى ئىدى. ئوخشاشلا تالىبان ئامېرىكىنىڭ ئافغانىستاندىن چېكىنىشى بىلەن ھاسىل بولىدىغان كۈچ ۋە سىياسىي بوشلۇقنى تولدۇرىدىغان باشقا كاندىدات دۆلەت، يەنى روسىيە بىلەنمۇ مۇشۇنىڭغا ئوخشاش سۆھبەتلەرنى ئېلىپ بارماقتا. قانداقلا بولمىسۇن، بۇ سۆھبەت موسكۋانىڭ ئافغانىستانغا تۇتقان پوزىتسىيەسىنىڭ خۇلاسىسىگە ئوخشايدۇ. تالىبانلار بىلەن ئېلىپ بېرىلىدىغان سۆھبەت، يەنى بىخەتەرلىكنى ئاساس قىلىدىغانلىقى مەلۇم. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، روسىيە تالىبان بىلەن بولغان ئالاقىسىنى كابۇل ھۆكۈمىتىنى بېسىم قورالىغا ئايلاندۇرماقچى بولۇۋاتىدۇ. پۇتىننىڭ ئافغانىستاندىكى ئالاھىدە ۋەكىلى كابۇل ھۆكۈمىتىنى ئىككى يۈزلىمىچىلىكتە ئەيىبلەپ، ئافغانىستاندا ئۆتكۈنچى ھۆكۈمەت قۇرۇشنى تەشەببۇس قىلىۋاتىدۇ. ھەممىدىن مۇھىمى، بۇ جەرياندا موسكۋا يەنە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارقىلىق ئۆزىنىڭ ئىستراتېگىيەسىنى يولغا قويۇپ، ئافغانىستان ۋەزىيىتى ئارقىلىق سابىق سوۋېت ئىتتىپاقى دۆلەتلىرى بولغان تۈركىي دۆلەتلەردىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى مۇستەھكەملەشكە تىرىشماقتا. مەسىلەن، تاجىكىستان ھەربىي بازىسىنى كۈچەيتمەكتە، ئۆزبېكىستان بىلەن ھەربىي مانېۋىر ئۆتكۈزمەكتە. خىتايغا نىسبەتەن بىر بەلباغ، بىر يول ئىستراتېگىيەسىنىڭ ئىشقا ئېشىشى ئۈچۈن ئافغانىستان بەك مۇھىم. ئوخشاشلا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، پاكىستان ۋە قوشنا دۆلەتلەرمۇ ئىنتايىن مۇھىم. ھەممىدىن مۇھىمى شەرقىي تۈركىستان مۇھىمدۇر. خىتاي شەرقىي تۈركىستاندا، خەۋەرلەرگە قارىغاندا، خىتاي شەرقىي تۈركىستاندا يادرو قوراللىرى زاۋۇتى قۇرۇشنىڭ تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. بۇ ئەھۋاللار ئوتتۇرا ئاسىيادا بۇرۇن كۈچلۈك نوپۇزى بولغان روسىيەگە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن؟ روسىيە خىتاينىڭ بۇ نوپۇز كېڭەيتىش ۋە كۈچەيتىش سىياسىتىگە قانداق ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستاندىكى كېڭەيمىچىلىكى كېيىنچە روسىيە بىلەن ئوتتۇرىسىدا توقۇنۇش بولۇشىغا سەۋەب بولۇشى مۇمكىنمۇ؟ دېگەن سوئاللارغا بىز بۈگۈنكى پروگراممىمىزدا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن تالىباننىڭ بۇ ئەزەلدىن بېرى قوبۇل قىلىپ كېلىۋاتقان بۇ ئىسلامىي ياكى شەرىئەت ئىدىيەسىگە قارىماي، ئەتراپىدىكى دۆلەتلەر بىلەن توختىماي سۆھبەت ئۆتكۈزۈۋاتىدۇ. ھەممىدىن مۇھىمى، خىتاي بىلەن ناھايىتى ئىشقىن تاشقىن دېمىسەكمۇ، قويۇق سۆھبەتلەردە ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ بىر قىسقىچە مەقسىتىنى، تالىباننىڭ مەقسىتىنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئەمدى تالىباننىڭكى مەقسىتى ئېنىق، يەنى ھازىرقى مەۋجۇت بولغان ئافغانىستان ھاكىمىيىتىنى قولغا چۈشۈرۈش. بۇ جەرياندا ئەڭ باشتا بۇ ھۆكۈمەت بىلەن مۇزاكىرە قىلالايدىغانلىقىنى بايان قىلغان. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، نۇرغۇن ئۆلكە، يەنى ئافغانىستاننىڭ ئىچىدىكى نۇرغۇن رايونلارنى، ئۆلكىلەرنى قولغا چۈشۈردى. ھازىرقى خەۋەرگە قارىغان چاغدا مۇشۇ كابۇلغىمۇ، يەنى پايتەختكىمۇ 50 كىلومېتىرچىلىك بىر يېقىن بىر يەرگە كېلىپ بوپتۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى تالىبان بەلكى مۇشۇ كابۇلنى ئېلىش نىيىتىندە بولغانلىقىنى چۈشەنگىلى بولىدۇ ھازىر. ئۆز ۋاقتىدىمۇ ماۋنىڭكى كوممۇنىست ئارمىيىلىرىمۇ گومىنداڭ بىلەن مۇشۇ چاڭجياڭنىڭكى شىمالى ۋە جەنۇبى ئىككى، خىتايدا ئىككى ھاكىمىيەت قۇرۇشنىڭكىمۇ پىلانى بارتى. ئۇ ۋاقتىدا ستالىنمۇ شۇ كۆرۈشتى. ئەمما ماۋنىڭكى ئارمىيەلىرى بىر قانچە چوڭ جەڭنى قولغا چۈشۈرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن جەنۇب تەرەپتىكىنىمۇ، يەنى گومىنداڭ ھاكىمىيىتىنىمۇ يوقىتىپ، پۈتۈن خىتاينى قولغا چۈشۈرىمىز دېگەن. ئاشۇنىڭغا ئوخشاش مەلۇم بىر كۈچكە ئىگە بولغان ۋاقتىدا ئۇ سۆھبەت دېگەن نەرسە قېلىپ قالىدۇ. ۋە بولسا مۇشۇ كابۇل ھاكىمىيىتىنى يىقىتىپ يېرىگە ئۆتۈش. تالىبان بۇرۇندىن تارتىپلا ئېنىق دېگەن، بۇ كابۇل ھۆكۈمىتى قوچاق ھۆكۈمىتى. باشقا دەۋلەتلەرنىڭ قۇرۇپ بەرگەن بىر ھاكىمىيىتى. يەنى ئافغانىستانلىقلارنىڭكى ھاكىمىيىتى ئەمەس. شۇنىڭغا بۇنى يوقىتىش لازىم، قوچاق ھاكىمىيىتىنى. بۇ جەريان، ھازىر مەن دېگەن بۇ جەريان ئىچىدە تالىبان مۇشۇ چوڭ دەۋلەتلەر بىلەن ياكى ئافغانىستان مەنپەئەتى بىلەن بىۋاسىتە ئالاقىسى بولغان دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەتنى قۇرۇشمۇ ئۇنىڭكى بىر سىياسىي تەرىپى. يەنى دىپلوماسىي ھەرىكەتلەر بىلەن خەلقئارادا مۇشۇ تالىبانغا قارشى، بولۇپمۇ تالىباننىڭ ھازىرقى كابۇل ھۆكۈمىتىگە قارشى ئېلىپ بېرىۋاتقان جەڭنى باشقا دەۋلەتلەر ئارىلاشمىسۇن ياكى توساقلىق قىلمىسۇن دەپ بىر دىپلوماسىي مۇناسىۋەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئىككىنچىدىن، ئەگەردە كابۇل ھاكىمىيىتىنى قولغا چۈشۈرگەن تەقدىردىمۇ مۇشۇ دەۋلەتلەر سىياسىي جەھەتتىن، دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىنمۇ مۇشۇ تالىبان ھاكىمىيىتىگە بىر ئوڭايلىق كۆرسىتىپ بەرسۇن، ياكى سىياسىي، ياكى دىپلوماسىي، ياكى مۇشۇ ئىقتىساد جەھەتتىن دېگەندەك بىر پىلانىمۇ بار. ھەمدە جەڭ قىلىش جەريانىدا نۇرغۇن ئىستراتېگىيەلىك ئورۇنلارنى باشتا ئېلىشقا تىرىشتى. مىسالغا، بۇلار جەنۇبتا كۈچلۈك، شىمالدا كۈچلۈك ئەمەس، بۇدا ئەمما شىمالدىن ھەرىكەت قىلىپ، ئۇ تەرەپنىمۇ قولغا چۈشۈرۈشكە تىرىشتى. يەنى دېمەككى، تالىباننىڭكى بۇ سىياسىي مەركىزىدە ھەم خەلقئارا مۇناسىۋەت جەھەتتە چوڭ-چوڭ دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەتلىك دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ھازىردىن باشلاپلا قۇرۇش، ھەربىي جەھەتتىن بۇ ئەۋەتمەن مەن دېگەندەك ئىستراتېگىيەلىك مۇھىم نۇقتىلارنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئاساس بولغان كابۇلنى ئېلىشقا بىر ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىدۇ. شۇنىڭغا بۇ تالىبان ھازىرقى قىلىۋاتقان ئىشلار ئەتىگۈن ھاكىمىيەتنى ئېلىپ بولغاندىن كېيىنكى قىلىدىغان ئىشلارنىڭ ئارىسىندىمۇ بىراز پەرقى بولىدۇ. ھاكىمىيەتنى ئېلىپ بولغاندىن كېيىن بۇ ھاكىمىيەتنى كىم تونۇيدۇ؟ مىسالى، قايسى دەۋلەت تونۇيدۇ؟ دىپلوماسىي جەھەتتىن تونۇش. خىتاي تونامدۇ، رۇسىيە تونامدۇ، ئىران، پاكىستان ياكى ماۋۇ ھىندىستان تونامدۇ، ياۋروپا بىرلىكى ۋە ئامېرىكا تونامدۇ؟ ئامېرىكا، ياۋروپا ھازىردىن باشلاپلا تونۇمايمىز دېدى، ھاكىمىيەتكە كەلسۇن. ئەمدى پاكىستان بەلكى تونۇشى مۇمكىن ياكى ئەھۋالغا قاراپ، يەنى ھازىرقى تالىبان بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يېقىن ۋە يىراق ئەھۋالغا قاراپ بەلكى بەلگىلەيدۇ. رۇسىيەمۇ بەلكى بەك تونۇپ كەتمەيدۇ، ھىندىستانمۇ تونۇپ كەتمەيدۇ. شۇ خىتاي تونۇپ قېلىشى مۇمكىن دەيدىغان بىر كۆز قاراش بار. ئەمما خىتاي ئەگەردە ئاشۇنداق پۈتۈن دەۋلەتلەر تونۇمىغان ھالدا ئۇ تونۇپ قالسا، خىتايمۇ ئۆزىنىڭ بېشىغا جىق دەردلەرنى تېرىشى مۇمكىن. ھازىرغىچە تېخى تالىباننىڭكى بۇنىڭدىن كېيىن قانداق بىر ھاكىمىيەت قۇرۇپ چىقىمىز ياكى ئۇنىڭ ماھىيىتى قانداق بولىدۇ، قۇرۇلمىسى قانداق بولىدۇ، ئىجرائاتى قانداق بولىدۇ دېگەن مەسىلىلەردە ئېنىق دېمىگەن بولسىمۇ، بۇرۇن مۇشۇ 90-يىللاردىمۇ تالىبان مۇشۇ ھاكىمىيەتنى قۇرغاچقا ۋە ئېلىپ بارغان سىياسىتىنى بىلگەچكە، بۇنىڭدىن كېيىنمۇ ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ دەپ كۆردى ئەمدى. مەنچە بۇ تالىبان ھاكىمىيەتنىڭ بېشىغا كېلىپ قالسا، كى ھازىر بىراز كەلمىدى، كېلىپ قالسا دەيلى. بۇرۇنقىغا قارىغان چاغدا بىراز يۇمشاق بىر دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇرۇشقا مەجبۇر قالىدۇ دەپ ئويلايمەن. بىرىنچىسى، ئەبەقى مەن دېگەندەك، چوڭ دەۋلەتلەر بۇنى قوللىمىسا بولمايدۇ. ئىككىنچىسى، بەزى دەۋلەتلەر بۇلارغا ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىن بىر مۇناسىۋەتنى قۇرمىسا بولمايدۇ. بۇلار. بولمىسا ئافغانىستاننى باشقۇرالمايدىغان ھالغا كېلىپ قالدى. ئۇ ۋاقىتقىچە ئەمدى ئافغانىستاننىڭ ئىچىدىمۇ بەلكى بەزى كۈچلەر ئىسيان چىقىرىشى مۇمكىن. شۇنىڭغا تالىبان ھازىرچە تېخى بىر، يەنى ھاكىمىيەتنى ئېلىپ قالسا قانداق قىلىمىز دېمەيۋاتىدۇ، ئەمما بەزى نەرسىلەرنى تەخمىن قىلغىلى بولىدۇ ئەمدى. مۇئەللىم، مەن بىراز بۇرۇن دەپ ئۆتتۈم، ھازىر بۇ ئامېرىكا چېكىنىپ چىققاندىن كېيىن تالىباندا بىر تەبىئىي ھالدا بىر كۈچ يا بوشلۇق شەكىللەندى. تالىبان بۇ بوشلۇقنى شەكىللەپ تولدۇرۇش ئۈچۈن، يەنى خىتاي تەرەپ تالىبان بىلەن قويۇق مۇناسىۋەت ئېلىپ بارىۋاتىدۇ. ئۇندىن كېيىن خىتاينىڭكى بۇ ئەڭ چوڭ ئىستراتېگىيىسى بولغان بىر بەلباغ بىر يول ئىستراتېگىيىسىنىڭ ئىشقا ئېشىشى ئۈچۈن ئافغانىستان ئىنتايىن مۇھىم. ئۇندىن كېيىن شەرقىي تۈركىستان تېخىمۇ مۇھىم، پاكىستانمۇ مۇھىم. ئەمما رۇسىيە بىر تەرەپتىن تالىبان بىلەن ئوخشاشلا ۋاسىتىلىك ھالدا سۆھبەت ئۆتكۈزۈۋاتىدۇ. رۇسىيەمۇ خىتاينىڭكى بۇ ئوتتۇرا ئاسىيا ۋە باشقا ئافغانىستاندىكى خىتاينىڭكى نوپۇزىنى كېڭەيتىشكە قارىتا قانداق بىر ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ رۇسىيە قاراپ تۇرامدۇ ياكى باشقا بىر سىياسەت ئېلىپ بارامدۇ؟ بۇ ئافغانىستان مەسىلىسىندە، بولۇپمۇ مۇشۇ تالىبان مەسىلىسىندە رۇسىيە، خىتاينىڭ مەنپەئەتى ئوخشاش. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىمۇ مۇشۇ رۇسىيە بىلەن ئوخشاش مەنپەئەتتە. ھىندىستانمۇ ئەسلىندە مۇشۇ خىتاي، رۇسىيە بىلەنمۇ ئوخشاش مەنپەئەتتە. مۇنداق دېگەن چاغدا بۇ دۆلەتلەر، يەنى رۇسىيە، خىتاي، ھىندىستان بىرلىكتە ھەمكارلىق قىلالايدۇ دەيدىغان بىر مەنتىقىي جەھەتتىن دېيەلەيدىغان بىر گەپ چىقىدۇ. پەقەت بۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدا، بولۇپمۇ ھىندىستاننىڭ خىتاي بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى، خىتاي-پاكىستان مۇناسىۋىتى، پاكىستان-ھىندىستان مۇناسىۋىتىدىن تۈپەيلى، ھىندىستان بەك بۇنىڭغا قېتىلىپ كېتەلمەيدۇ. يەنى خىتاي بىلەن رۇسىيە ئارىسىدا قېتىلىپ كېتەلمەيدۇ. بۇ يەردە يەنى ئىران بىلەن ماۋۇ پاكىستان مەسىلىسى بار. ئەسلىندە پاكىستان بۇ قالغان دۆلەتلەر بىلەن بىراز مەنپەئەتى بىراز پەرقلىق. بۇ تالىبان بىلەنمۇ بۇرۇن يېقىن مۇناسىۋىتىمۇ بار پاكىستاننىڭ. كى تالىبانمۇ شۇ ئاساسەن شۇ نېمە، پاكىستاندا يېتىشىپ چىققان، بىلىمىز بۇنى. ئاز تولا بۇلارنىڭكى مۇناسىۋىتى بار. ئەمما پاكىستان ئەگەردە ھازىرقى تالىبان بىلەن مۇناسىۋىتى بۇرۇنقىدەك ئەمەس ياكى تالىباننى كونترول قىلالمايدىغان ئاشۇنداق بىر ئەھۋال چىقىپ قالسا، پاكىستانمۇ بەلكى خىتاينىڭ تەلىپىگە قارىتا خىتاي بىلەن ھەمكارلىق قىلالايدۇ. ئۇ ۋاقتىدا پاكىستان، خىتاي ۋە رۇسىيە بىرلىكتە بۇ ئىشنى ئېلىپ بارغىلى بولىدۇ. ئەمما ھازىر ئوچۇق كۆرۈنگەن ئەھۋال ئەمدى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى رامكىسىدا ئافغانىستان مەسىلىسى بىلەن شۇغۇللانغاندەك تۇرىدۇ. ئىرانمۇ ھازىر مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى كۆزەتكۈچى سالاھىيىتى بولغان بىر دۆلەت. يەنى بۇ يەردە ئىرانمۇ كىرىدۇ، پاكىستان، ھىندىستانمۇ بۇ كىرىدۇ. يىغىپ كەلگەن چاغدا خىتايدەك، رۇسىيەدەك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كومىتېتىنىڭكى ئەزاسى بولۇشى بۇ سىياسىي جەھەتتىن ھەمدە بىر كۈچكە ئىگە بولىدۇ. بۇرۇن يالغۇزلا، مىسالغا، ئىنگلىتېرە، سوۋېت ۋە ئامېرىكا ئافغانىستانغا كىرىپ نەتىجە ئالالماي چىقىپ كەتكەن بولسا، بۇدا ئەمدى خىتاي ۋە رۇسىيە ئەگەردە بىرلىكتە ھەمكارلىق قىلسا، يەنە بىر نەتىجە ئالغىلى بولىدۇ. ئەمما بۇ مەسىلىدە رۇسىيەنىڭكى ئاساسەن بۇ مەنپەئەتى خەۋپسىزلىك جەھەتتە. خىتاينىڭكى بولسا خەۋپسىزلىكتىن باشقا، يەنى ئىقتىساد، تىجارەت، ئەبەقى سىز دېگەن بۇ يىپەك يولى پروژىنىڭكى ئەمەلىيلىشىشىندە يەنىلا بۇ خىتاينىڭكى مەنپەئەتى كۆپرەك. شۇنىڭغا بۇ ئوخشاش مەنپەئەت ھالىغا ئەكېلىش ئۈچۈن بۇ رۇسىيە بىلەن خىتاي تېخىمۇ مۇزاكىرىلەرنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇش لازىم. مەسىلىلەرنى تېخىمۇ ئېنىق ۋە ئىنچىكە مۇزاكىرە قىلىش لازىم. ھازىردىن باشلاپلا خىتاي ۋە رۇسىيە نىڭشادا ھەربىي مانېۋىرلارنى ئۆتكۈزۈۋاتىدۇ. يەنى ئاشۇنداق بىر ئۇرۇش جەڭنى ئافغانىستانغىمۇ ئەكەلگىلى بولىدۇ دېگەن بىر سىگنالنىمۇ بېرىۋاتىدۇ. ھەمدە خىتاي بۇرۇن چىقارغان بىر تېررور بىلەن كۈرەش قىلىش قانۇنى بار. ئۇ قانۇندا خىتاي ئارمىيىلىرى چەت ئەلگە يوللانسا بولىدۇ دەيدىغان بىر ماددىسىمۇ بار. ئەمما بۇ تالىبان ھۆكۈمىتىگە ئەگەردە رۇسىيە، خىتاي بىرلىكتە قارشى چىقىمەن دېسە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا ۋە ياۋروپالار بىلەنمۇ ئوخشاش مەنپەئەتتە بولىدۇ. شۇنىڭغا بۇ مەسىلىدە مەنچە مۇشۇ خىتاي ۋە رۇسىيە تالىبان ھۆكۈمىتى بىلەن سۆزلىشىش يولى بىلەن بەزى مەنپەئەتلىرىنى قوغداپ قېلىشقا تىرىشىدۇ. تالىبانمۇ ئەبەقى مەن دېگەندەك بەزى دۆلەتلەرنىڭ سىياسىي، دىپلوماسىي، ئىقتىسادىي، تىجارىي مەنپەئەتلىرىگىمۇ ئېھتىياج بولغاچقا، خىتاي بىلەنمۇ مەلۇم بىر سەۋىيەدە، مەلۇم بىر چېگرانىڭ ئىچىدە بۇ يېقىن مۇناسىۋەتنى قۇرۇشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. رۇسىيە بۇ يەردىكى ئوينايدىغان رول ئەمدى مۇشۇ خىتاي بىلەن بىرلىكتە ھەمكارلىق قىلىش دەيدىغان بىر يولنى تاللاش مۇمكىن. چۈنكى ھازىر رۇسىيە ھەم ئوتتۇرا شەرقتە، ھەمدە ماۋۇ ئۇكرائىنا، ئۇ رايونلاردا بۇ غەربلىكلەر بىلەن بىر جېدىلى بار. يەنى ما تەرەپكە يەنە كۆڭۈل بۆلەلەيدىغان، يەنى ئافغانىستانغا بۆلەلەيدىغان كۈچمۇ بىراز ئاجىز كېلىپ قالدى. شۇنىڭغا بۇ يەردە خىتايغا ئەگىشىپ ياكى خىتاينى قوللاپ تۇرۇپ، تالىبان ھۆكۈمىتى بىلەن، يەنى نېمە، ھاكىمىيەت بېشىغا كەلسە، خىتاي بىلەن بىرلىكتە ھەمكارلىق قىلىش يولىنى تاللارمىكى دەپ ئويلايمەن. خەۋەرلەرگە قارىغاندا، خىتاي بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندا يادرو قوراللىرى زاۋۇتى قۇرۇشنىڭ تەييارلىقىغا كىرىۋاتىدۇ دېگەن خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز. بۇ خەۋەرنىڭكى ئەسلى مەنبەسى بارمۇ؟ ئەگەر بولۇپ قالسا، خىتاي يەنە نېمە ئۈچۈن بۇ يەردە يادرو قورال زاۋۇتى قۇرىدۇ؟ ئەسلىدە بۇرۇندىلا بارتى، شەرقىي تۈركىستاندا بۇنداق بىر پائالىيەتلىرى، ئاتوم بومبا سىناقتىن، ھىدروگېن بومبا سىناقتىن، ئۇنىڭدىن كېيىن ھازىر ھېلىقى روكەتلەرنىمۇ سىناقتىن ھازىرغىچە بار. مىسال، قەشقەر ۋە خوتەننىڭ ئايرودرومىنى كېڭەيتىش، ئۇ يەرنى بىر ھەربىي ئايرودرومغا ئايلاندۇرۇش دېگەندەك بۇنداق پائالىيەتلەر بار. يەنى شەرقىي تۈركىستاندىكى بۇ ھەربىي جەھەتتىكى تىرىشچانلىقى بىرسى مۇشۇ ھىندىستانغا قارشى. ئىككىنچىسى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى تىنچلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. بولۇپمۇ ئايروپىلان ئەۋېتىشتە، مىسالغا، بەك يىراق بىر يەر بولۇپ قالسا، ئايروپىلاندىكى بۇ ماي يەتمەي قايتىپ كېلىشكە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ يەردىكى شەرقىي تۈركىستاندىكى بۇ ھەربىي بازىلار يېقىن مەساپە، بولۇپمۇ چېگرانىڭكى ئا تەرىپى بىلەن بولغان بىر ۋەقە بىلەن، نېمە، مۇناسىۋەتلىك دەپ ئويلايمەن. يەنى يىراقتىكى ئامېرىكا ياكى باشقا دۆلەتلەر ئۈچۈن ئەمەس دەپ ئويلايمەن شەرقىي تۈركىستاندىكى بۇ ھەربىي بازىلىرى. ئەمما بۇ يادرو قورال بىلەن مۇناسىۋەتلىك بولسا، بۇ تېخىمۇ يىراق رايونلارنى ئويلاش لازىم. يەنى ھىندىستانغا قارىتا، ھىندىستاننىڭ ئەڭ جەنۇب تەرەپكە، ھىندى ئوكيانۇسىغا قەدەر ئۇرالايدىغان كۈچكە ئىگە ئەمدى. ئۇنىڭدىن باشقا ھىندىستاننىڭ ئەڭ شەرقىي تەرىپى، مۇشۇ بانگال بىلەن، بانگال قولتۇقى بىلەن مۇناسىۋەتلىك رايونلاردا، بۇرما بىلەن بولغان رايونلارنىڭ تىنچلىقىنى قوغداپ قېلىش ئۈچۈنمۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ يادرو بازىلىرى ناھايىتى مۇۋاپىق بولىدۇ. بۇرۇنمۇ پروگراممىدىمۇ دېگەن، خىتاي بۇ تىبەتتىن مۇشۇ نېپالغىچە ئېرىشىپ ۋە ھىندى ئوكيانۇسىغا كىرىش، يەنى بەنگال قولتۇقىغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ھىندى ئوكيانۇسىغا كىرىش. شەرقىي تۈركىستاندىن پاكىستان، پاكىستاندىن يەنە ھىندى ئوكيانۇسىغا كىرىش دېگەندەك بىر پىلانلىرى بار. شەرقىي تۈركىستاندىكى بۇ ھەم ئۇرۇش ئايروپىلان بازىلىرى ۋە مۇشۇ نېمىدە، ھىمالايا داغىنىڭكى ۋە كەشمىر داغىنىڭكى مەلۇم يەرلەردە ھەربىي پونكىتلارنى قۇرۇشنىڭكى سەۋەبىمۇ مۇشۇ ئەمدى. يەنى ھىندىستان بىلەن بىر جەڭ بولۇشنىڭ ئېھتىمالىنىڭ بارلىقىنى. ئەمما ھازىردىن باشلاپ ئۇنىڭ تەييارلىقىنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئافغانىستاندىكى مەسىلە ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى ئەلۋەتتە دېگەن يادرو بازىلىرى، ماۋۇ ھەربىي ئايرودروم بازىلىرى بەك چوڭ بىر كېرەك بولمايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇقىملىقى ھىندىستان مەسىلىسى ۋە ئامېرىكا باشچىلىقىدىكى بەزى دۆلەتلەرنىڭكى مۇشۇ ھىندى ئوكيانۇسىدا كۈچلىنىشىگە قارشى خىتاي شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ مۇداپىئە كۈچىنىمۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. بۇ يېقىنقى بىر مەسىلە ئەمەس، كېيىنكى مۇشۇ 10 نەچچە يىلدىن بېرى بۇ پائالىيەتلەرنى، يەنى ھەربىي پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇئەللىم، بۇ يادرو قوراللىرى دېدىڭىز، ناھايىتى چوڭ بىر ئىش دېدىڭىز، چوڭ بىر تەييارلىقنىڭكى ئىشارىتى دېدىڭىز، ھەم بۇرۇنمۇ قىلىنىۋاتقان ئىش دېدىڭىز. ئۇنداقتا بۇ يادرو قورالى مەسىلىسى دېگەن ۋاقتىدا يا بىر روسىيەگە تەھدىت شەكىللەندۈرۈش، شەكىللەندۈرۈش، ھىندىستانغا شەكىللەندۈرۈش دېدىڭىز. روسىيە ئۈچۈن قانداق بولىدۇ بۇ؟ ئەسلىدە مۇنداق، خەرىتىنى شەرقىي تۈركىستاندىن، خىتايدىن مۇنداق كەڭ قارايدىغان بولساق، شىمالىي كورېيەدە بار. بۇ روسىيەدە بار. ھىندىستان، پاكىستاندا بار. يەنى دېمەكچى بولغىنىم، خىتاينىڭ ئەتراپىدا ھەممىسى بۇ يادرو قورالغا ساھىب بولغان كۈچلەر بار. خىتاي بۇ يادرو كۈچلەرنىڭكى مەركىزىگە قورشىۋالغاندەك بولۇپ قالدى ھازىر. تايۋان بىلەن ژاپونىيە، ھەتتا جەنۇبىي كورېيە، بۇلار 3 ئاينىڭ ئىچىدە ئەبەقە دېگەن يادرو بومبىلارنى ۋە ئاشۇ قىتئەلەر ئارىسى فۈزەينى، نېمە، روكەتلەرنى ھەممە ئىشلەپ چىقىرالايدۇ. ھازىر بۇ دۆلەتنىڭكى قانۇنى ۋە غەرب دۆلەتنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ بېسىمىدىن تۈپەيلى تايۋان بولسۇن، ژاپونىيە بولسۇن، بۇنى ئىشلەپ چىقىرالمايدۇ. مەن 3 ئاينىڭ ئىچىدە دېدىم، يەنى 90 كۈن ئەمەس ئەمدى. يەنى 50-60 كۈننىڭ ئىچىدىلا بۇنى ھەل قىلالايدۇ. چۈنكى تېخنىكىسى بار، مالزېمىلەر ھەممىسى تەييار، خام ماددىلار ھەممىسى تەييار. بىردەمدىلا قىلالايدۇ. ئۇنداق دېگەن ۋاقتىدا خىتاي تېخىمۇ مۇشۇ يادرو قوراللار تەرەپتىن قورشىۋالغان بىر دۆلەت ھالىغا كەلدى. شۇنىڭغا خىتاي بۇ يادرو قوراللارنى يالغۇزلا شەرقىي تۈركىستان ئەمەس، ھازىرقى سىچۈەن بولسۇن، ھازىرقى مۇشۇ نىڭشيا بولسۇن، ئاۋۇ جەنۇب تەرەپتە شيامېن بولسۇن، گۇاڭدۇڭ بولسۇن، بۇ رايونلاردىمۇ بار. بولۇپمۇ ماۋۇ مانچۇرىيەلەردىمۇ تىكلىگەنلەر بار. موغۇلىستاندىمۇ بار. مۇنداق دېگەن چاغدا خىتاي ئەسلىدە تۆت تەرەپتىكى يادرو قورالنىڭ تەھدىتىگە قارشى ئۇنىڭكى تەييارلىقى، تەييارلىقى دېگىنىم ئەمدى ئۇلارغا قارشى بىر تەييارلىقى بار. ئەمما خىتاي ھازىرغىچە بىز يادرو قورالنى مۇنداق ھەممەنلا ئىشلەتمەيمىز دەيدۇ. يەنى ئەڭ باشتا بىز ئىشلەتمەيمىز دەيدۇ. ئەمما ھازىرقى پۇتىن ئۇنداق دېمەيۋاتىدۇ. ئەگەردە بىزنى تەھدىت قىلىپ قالساڭ، مەن مۇشۇ يادرو قورالنى ئىشلىتىمەن دەۋاتىدۇ، ئوچۇق دەۋاتىدۇ. ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەرمۇ شۇنداق، فرانسىيە، ئەنگلىيەمۇ شۇنداق. بىز ئەڭ باشتا ئىشلەتمەيمىز. ئىشلىتىپ قالسا بىرسى بىزگە قارىتا، بىز ئىشلىتىمىز دەپ كەلگەن. پۇتىننىڭ بۇنداق دېيىشى، خىتاينىڭكى ھازىرقى يادرو قورال جەھەتتىكى بۇ يېڭىلىقلار، تەرەققىياتلار ئەبەقە دېگەن بىر قائىدىنى، يەنى ئەڭ باشتا يادرو قورال ئىشلەتمەيمىز دېگەن قائىدە بۇزۇلغاندەك تۇرىدۇ. ھەمدە خىتاي مۇشۇ ئامېرىكىنىڭ تەكلىپىگىمۇ ئۇنىمايۋاتىدۇ. مىسالغا، ئورتا مەنزىللىك ۋە ئۇزۇن مەنزىللىك مۇشۇ يادرو قورال ئىشلىتىش، مۇشۇ روكەتلەرنى ئىشلىتىشنى چەكلەش مۇزاكىرىگە خىتاي پاس بەرمەيۋاتىدۇ، يەنى يېقىنلاشمايۋاتىدۇ. دېمەك، خىتاينىڭكى ئايرى بىر ئويلايدىغان بىر نەرسە بار. يەنى مەن ئۇ كېلىشىمگە باغلىنىپ قالسام، ئىشلىتەلمەيمەن. دېمەككى، پۇتىنغا ئوخشاش بىر چۈشەنچىمۇ بولۇشى مۇمكىن خىتايدا. ۋە بۇ ئامېرىكىنىڭ تەكلىپى بىلەن، مەيلى ئەنگلىيە، مەيلى فرانسىيە ئامېرىكىنى قوللىسىمۇ، رۇسىيە ۋە خىتاي ئەگەردە ئۇنىماي قالسا بۇنىڭغا، دېمەككى، ئالدىمىزدىكى دۇنيادا يادرو قورالنىڭ تەھدىتى تېخىمۇ كۈچلىنىدۇ دېگەن گەپ. ھازىرغىچە قەدەم بۇنىڭغا دىققەت قىلمايۋاتىدۇ-يۇ، ئەمما بۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى جېدەللەر بىراز بۇرۇنقىغا قارىغان چاغدا شىددەتلىنىۋاتقاندەك، يەنى شىددەتلىنىشقا قاراپ، توغرىغا قاراپ مېڭىۋاتىدۇ دەپ. شۇنىڭغا بۇ بۇرۇن مىسالغا، ئامېرىكا بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدا مۇشۇ يادرو قورال بولسۇن، ئۇزۇن مەنزىللىك مۇشۇ روكەتلەر بولسۇن، بۇنى چەكلەش ئۈچۈن بەزى كېلىشىملەر بار. ھەم سوۋېتلەرمۇ ئۇنىڭغا بويسۇندى، ئامېرىكىمۇ بويسۇندى. بەلكى ئىچىدە كىچىك ئويۇنلارنى ئوينىغان بولسىمۇ، ئەمما خەلقئارا سەۋىيەدە بىر-بىرسى ئاشۇ كېلىشىمگە بويسۇنغان بولدى. ئەمما خىتاي بويسۇنامدۇ مەسىلىسى بار. چۈنكى ئۇ كېلىشىمگە يېقىنلاشمايۋاتىدۇ. مۇزاكىرىگىمۇ قېتىلمايۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇرۇن خەلقئارادا بىر قانۇنلار بارتى. خەلقئارا قانۇنلار. بەزى قائىدىلەر بارتى. بەزى كېلىشىملەر بارتى. نىسبەتەن بىر مۇقىملىق مەسىلىسى بارتى ئەمدى، مۇقىملىق. ھازىر بۇ چۇۋۇلۇۋاتىدۇ. خەلقئارا تۈزۈم، خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭكى سىستېمىلىرى ھەممىسى چۇۋۇلۇۋاتىدۇ. بۇ چۇۋۇلۇش بىلەن بىر قالايمىقانچىلىق چىقىشنىڭكى باشلىنىشى ھازىر باشلاپ بولدى. بۇنى كۆرگەن خىتاي مۇشۇ يادرو قورالنى كۈچلەندۈرۈش جەھەتتە بىر پىلانىنى، بىر ئويىنى قىلغان بولسا كېرەك. ئەمدى خىتاي يۈكسەلگەنسېرى دۈشمانىمۇ كۆپىيىۋاتىدۇ. تېخى بۇندىن 2-3 يىل ئەۋۋەل تېخى خىتاينىڭكى دۈشمانى بەك يوقتى. ھازىر 2-3 يىلنىڭ ئىچىدە خىتاينىڭ دۈشمانىمۇ كۆپەيدى. قوشنا دۆلەتلەرمۇ بۇرۇنقىدەك خىتايغا ئۇنداق يېقىن مۇناسىۋەت ئەمەس. شۇنىڭغا بۇ خىتاي ھەم قوشنا دۆلەتلەردىن كېلىدىغان بېسىم، خەلقئارا تەرەپتىن، ئامېرىكا تەرەپتىن كېلىدىغان بېسىمغا قارشى بولسىمۇ، ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن بولسىمۇ، يادرو قورالىنى ئىشلىتىش ئۇلارنىڭكى بىر پىلانىغا كىرگەن بولسا كېرەك دەپ ئويلايمەن. ھازىر پروگراممىمىزنىڭ ئاخىرىدا بۇ سوئالغا ئاخىرلاشتۇرساق، بۇ خىتاي بىلەن تالىباننىڭ يېقىنلىشىشى بىزنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى تېخىمۇ كەسكىنلەشتۈرۈۋېتىشتە رولى بارمۇ، يوقمۇ؟ بۇرۇنمۇ بۇ بىزنىڭ پروگراممىدىمۇ دېگەن خىتاينىڭكى ئافغانىستاندىكى مەنپەئەتىنىڭ بارلىقىنى. بىرىنچىسى شۇ تىجارىي مەسىلىسى. بۇ ئافغانىستاندا ناھايىتى كۆپ خام ماددىلار. ئۇنى ئېلىش. ئىككىنچىسى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى خەۋپسىزلىكى مەسىلىسى. ئۈچىنچىسى ئافغانىستاندا بىر چەت كۈچنىڭكى بۇ يەرگە يەرلىشىشىنى خالىمايدۇ ئەمدى. ئەمما ئافغانىستاننىڭ مۇقىملىقى خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم، چۈنكى ئۇ ھەم ئوتتۇرا ئاسىيانى تەسىر يەتكۈزەلەيدۇ، يەنى خەۋپسىزلىك جەھەتتىن. ھەمدە ماۋۇ نېمە، پاكىستان رايونىمۇ تەسىر يەتكۈزەلەيدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى مۇشۇ يىپەك يولىنىڭكى قۇرۇقلۇقتا ئىككى قانات بىلەن ماڭىدۇ. بىرسى ماۋۇ ئوتتۇرا ئاسىيادىن تۈركىيە ئارقىلىق ياۋروپاغا بارىدۇ. بىرسى ماۋۇ پاكىستان ئارقىلىق ماۋۇ دېڭىز يولى بىلەن ماڭىدۇ. بۇلار ھەممىسى شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەت. يەنى بۇ چىقىش يولى، چىقىش دەرۋازى مۇشۇ شەرقىي تۈركىستان. يەنى مۇنداق دېگەن چاغدا ئافغانىستاننىڭ تىنچلىقى خىتاينىڭكى بۇ رايوندىكى مەيلى سىياسىي، جېئوپولىتىك، يەنى ئىقتىسادىي بولسۇن ۋە خەۋپسىزلىك بولسۇن، بۇ مەنپەئەتلەرنى بىۋاسىتە تەسىر يەتكۈزەلەيدىغان بىر ئەھۋال. شۇنىڭغا ئافغانىستاندىكى مۇقىملىق خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. ئەمدى بۇ مۇقىملىقنى تالىبان بىلەن قوغدامدۇ ياكى ھازىرقى ھاكىمىيەت بىلەن قوغدامدۇ، خىتاي ئۈچۈن مۇھىم ئەمەس. چۈنكى خىتايدا بۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دەيدىغان بىر تەلەپلىرى بولمايدۇ. يالغۇزلا مۇقىملىق بولسىلا، نېمە بولسا بولسۇن دەيدىغان بىر كۆز قاراش بار. شۇنىڭغا بۇ تالىبان بىلەن چىقىشىپ كېتەلەيدۇ دېگەن كۆز قارىشىمىزمۇ مۇشۇ يەردىن كېلىدۇ. ئەمما ماۋۇ ئافغانىستان تالىبان ھاكىمىيەت بېشىغا كەلسىمۇ، نېمە، ئافغانىستان يەنە مۇشۇ مۇقىملىقنى، تىنچلىقنى قوغدىيالامدۇ؟ بۇمۇ بىر مەسىلە ئەمدى. چۈنكى خىتاينى خالىمىغانلارمۇ قول سالالايدۇ بۇ يەرگە. تالىبان ھاكىمىيىتىنى خالىمىغانلارمۇ بۇ يەردە جېدەل چىقىرالايدۇ. ۋە تالىباننىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشى بىلەن بەلكى بەزى رادىكال گۇرۇپپىلارنىمۇ قوبۇل قىلىشى مۇمكىن. بۇ رادىكال گۇرۇپپىلارمۇ بەزى دۆلەتلەرنىڭكى خەۋپسىزلىكىگىمۇ تەھدىت قىلالايدۇ. ئەگەردە ئافغانىستاننىڭ ئەتراپىدىكى، مىسالغا، ئىرانلىقلار، ئارابلار، قازاق، قىرغىز، ئۆزبەك، ئۇيغۇرلار دېگەندەك بۇ قوشۇنلارمۇ ئافغانىستانغا يەرلەشسە، ئۇ ۋاقتىدا بۇ دۆلەتلەرمۇ ھەممىسى ئۆزىگە تەھدىت قىلغان بۇ كۈچنى يوقىتىش ئۈچۈن بولسىمۇ يەنە ئارىلىشىدۇ. يەنى ئافغانىستاننىڭ ھەم ئىچىدىكى بەزى كۈچلەر، ھەم سىرتتىكى باشقا دۆلەتلەرمۇ قول سېلىشى بىلەن ئافغانىستاندا بىر مۇقىملىق قوغداشمۇ بىراز قىيىن بولدى. بۇنداقتا خىتاي بۇ ئافغانىستانغا تېخىمۇ كۆپرەك كۆڭۈل بۆلۈشكە توغرا كېلىدۇ. سىياسىي جەھەتتىن، تىجارىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن، نۇرغۇن جەھەتتە بۇ ئافغانىستانغا تېخىمۇ جىقراق مەبلەغ سېلىشقا توغرا كېلىدۇ، كۆڭۈل بۆلۈشكە توغرا كېلىدۇ. ئەگەردە تالىبان ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر دۆلەتكە ئايلىنىپ قالسا خىتاي، بۇ ۋاقتىدا خەلقئارادا بىر تېررور تەشكىلاتىغا، تېررور دۆلەتكە ھىمايە قىلدى ياكى ئۇنى قوللىدى دەپ، بەلكى خىتايغىمۇ جىق بېسىم كېلىدۇ. يەنى خىتايغا دىپلوماسىي جەھەتتىمۇ جىق بېسىم كېلىدۇ. ئەمدى ئۇيغۇر مەسىلىسىگە كەلسەك، بۇرۇنمۇ مۇشۇ نېمىدە دېدۇق پروگراممىدا. تالىبان ھاكىمىيىتى دەيلى، يەنى ئەگەردە ھاكىمىيەت بېشىغا كېلىپ قالسا، بەلكى ئۇيغۇرلارنىڭ بۇ يەرگە قېچىپ كېلىپ ياشىشىغا رۇخسەت بېرىدۇ، ئەمما خىتايغا قارشى بىر ئېلىپ بارىدىغان پائالىيەتلەرگە بەلكى رۇخسەت بەرمەسلىكى مۇمكىن. خىتاي بىلەن مۇناسىۋىتى بۇزۇلۇپ قالغان تەقدىردە بەلكى بۇ ئۆزگىرىدۇ، ئەمما ئەگەردە خىتايغا ئېھتىياج تۇيۇلغان تەقدىردە، كى ئېھتىياج تۇيۇلىدۇ ھازىردىن باشلاپلا، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ پائالىيىتىنى بەلكى چەكلەشكە تىرىشىدۇ. ئەمما بۇ يەردە ياشاپ، ئافغانىستاندا ياشايمەن دېسە، بەلكى ئۇنىڭغا بىر رۇخسەت بېرىدۇ. بەلكى مائارىپ كۆرۈش جەھەتتىن بولسۇن، مەيلى ھەتتا ھەربىي جەھەتتىكى تەربىيەلەشتە بولسۇن، بەلكى بىر رۇخسەتلەرنى بېرىشى مۇمكىن. ئۇنىڭدىن كۆپرەك بىر رۇخسەتنى بېرىشى بىراز ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا بىراز ناتايىن. ئەزىز قېرىنداشلار، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئافغانىستاندا شەكىللەنگەن كۈچ بوشلۇقىنىڭكى روسىيە-خىتاي مۇناسىۋىتىگە قانداق تەسىر يەتكۈزىدۇ دېگەن تېمىنى كۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.